بسم الله الرحمٰن الرحيم. الله جي نالي سان شروع، جيڪو نهايت مهربان ٻاجهارو آهي. الحمد لله رب العالمين. سڀ تعريفون الله لاء آهن، جيڪو جهانن جو پالڻهار آهي. الرحمٰن الرحيم. جو وڏو مهربان ٻاجهارو آهي. مالڪ يوم الدين. بدلي واري ڏينهن جو مالڪ آهي. اياڪ نعبد واياڪ نستعين. اي الله! اسان تنهنجي ئي بندگي ڪيون ٿا ۽ توکان ئي مدد گهرون ٿا. اهدنا الصراط المستقيم. اسان کي سڌي رستي سان هلاء. صراط الذين انعمت عليهم. يعني انهن ماڻهن جو رستو جن تي تو انعام ڪيو آهي. غير المغضوب عليهم ولا الضالين. نه انهن ماڻهن جو رستو جن مٿان ڏمر ٿيل آهي ۽ نه گمراهن جو.